بدحواسیں دژمن تئی دیما 100 لاپتہ مردماں کاری۔ بس تئی توکا طاقت بہ بی، تئی توکا طاقت بہ بی، گڑا ہرچ مات چو ارسیگ روڈانی سرا نہ بی۔ تئی توکا طاقت بی، گڑا چو بزگیا اشانی کرا ہمت نہ بی کہ تہ بیا ترا لٹ بجناں۔ گڑا اے طاقت چو ترا وتی دستا کنگی، بلوچ یکجاہ بہ باں۔ مرچی اے کراچی شہر ءَ لکھ 2 لکھ بلوچ ءَ آئینی توکا ہمت وا، غیرت وا، بس یک چیزے آ سرپد نہ آں۔ آ سرپد نہ آں کہ دنیا ءِ توکا ہواری چکا ارزشت داری۔ مرچی شما درا ہوارے، باندا اے ہواری ءَ گیش مھکم کنگی ءَ۔ تھنا جسم ہوار نہ با، فزیکل ہوار نہ بی، دماغی ہواری لوٹی۔ بیائیت کہ ما شما درا ہواری ءَ گوں وتی حق ءَ پگراں۔ بیائیت کہ ما شما گوں ہواری ءَ وتی دژمن ءِ دیما یک مشتے جوڑ بہ باں۔ گڑا ما چاراں کئے مئے چکا چست کا، کئے مارا چو گریوائینی۔ مرچی اے زہرشانی ءِ مستریں مقصد ہمے بوتگا کہ ما وتی مردماناں اویئرنس بہ دیاں، ما وتی مردماناں معلومات بہ دیاں۔ مارا انوں گوشتا کہ ایف I R درج کناں و یکے الفلاح تھانہ اپلیکیشن جمع کنگا و یکے لیاری ءَ۔ ایشی بعد اے ظاہر ہے ہمے بہانے کہ مرچی ہفتہ، باندا اتوار کار نبی، دوشنبے تک گوشتگا کہ ایف I R درج با۔ بلے امید مکنے۔ ایشی بجائے تیاری بکنے، شما درو انوں ہرچے مردمے دا اوشتاتگ، شما درا تیاری بکنے۔ ماڑی پورا چہ بھی یک سنگتے گارے، سرفراز نامے، یاسر ہم گارے، او سنگت بھی گارے، گریشہ والا۔ صابر۔ اے سئینانی، صابر۔ اے سئینانی واسطہ موبلائزیشن بکنے شر شر۔ لیاری ءَ بروئے، ماڑی پور ءَ بروئے، گڈاپ ءَ بروئے، ملیر ءَ بروئے، لوگ پہ لوگ، میتگ پہ میتگ، درستیں مردمان ءَ بگوشے اے وڑیں کارے چلگ ءَ۔ ما بوت کن کہ اگاں اے سئے روچ ءِ توکا پیش رفت نہ کو، ما شما درا ہواری ءَ در بیاہاں اے ہائی وے ءَ بند بکناں۔ گڑا گپ بی۔ گڑا دژمن مئے دیما کیت و گپ کنگ ءِ واسطہ تیار بی۔ سئے روچے شما بروئے تیاری بکنے۔ بوت کہ صوبے ٹائم ءَ شما روچگے، بیگے ٹائم ءَ، مغربے ٹائم ءَ بروئے لوگ پہ لوگ علاقانی توکا کارنر میٹنگ بکنے، لیاری ءِ توکا، ماڑی پوری توکا، گڈاپ ءِ توکا کارنر میٹنگ بکنے، مردماں بگوشے و سئے روچا تک ہچ پیش رفت نہ بو، گڑا سکیں بلاہیں طاقت ءَ گوں بیائے روڈ ءَ بند کنے، چاہے کینٹ ءَ بند کنے، کجام ہم جاگہ ءَ بند کنے، وتی ڈیمانڈ ءَ منارینت کنے۔ من شمئے منت واروں، من شمارا ہر ٹائم گوشی۔ انچو کہ صبا شمئے واسطہ در اتکگ، انچو کہ غلام محمد ءِ گلیانی توکا شمئے واسطہ بوتگ، انچو کہ ما اتکگ، انچو شمارا آئیگی، انچو شمارا ہواری کنگی، نظریاتاں گوں ہواری کنگی، اے جہد ءَ دیما برگی۔ ما کہ ہوار بو، گڑا اے وڑ نوبت نہ کہ ما گوشی کراچی فلانی ئیگے یا فلان جگہ فلانی ئیگے، کراچی مسئلہ جتا، کنفیوژن نہ بھائی، ہواری نہ۔ ہواری بہ بی، کنفیوژن ہچ نہ۔ وتی ہرچ مسئلہ واسطہ بلوچ ءَ درائیگے حق استی، ہر جاگہ درائیگے حق استی، بس اے بلوچ ہوار بہ با۔ یک یک فیملی مسئلہ نہ، اجتماعی مسئلہ، اجتماعی مسئلہ سر بہ با۔ و اجتماعی مسئلہ حل واسطہ اجتماعی جہد بکناں۔ کراچی درستیں مہلوک ءَ منی اے پیغام ءَ سر بکنے۔ سے روچ ءَ شمئے کرا ہرچ علاقہ، ہرچ کلی ءَ، ہرچ کسانیں کسانیں میتگ ءَ میٹنگ بکنے، لوگ پہ لوگ برے، مجلس لوٹائینے، لوٹوکی بکنے لوگ پہ لوگ ءَ۔ سے روچ ءَ تک شمئے مسئلہ حل نہ بو، سے روچ ءَ بعد بیائے روڈ ءَ شمئے بیائے یک طاقت ءَ گوں روڈ ءَ بند بکنے۔ منت واراں۔